اي ڪاڪا مصري السلام عليڪم. وعليڪم سلام ڀوريا ڀلي آئين ڀلي آئين بحث. اي ماسي نوري ڪهڙو حال آهي. ابا ڀورا شڪر آهي پيا ٽائيم پاس ڪيون تون جهلاڻي اسان کي ته سکي ئي ڪين تي آيو. ماسي هو ته گهوريو پر آن هڪو ڪم خاصو ڪين ڪيو آهي. ابا اهو وري ڪهڙو؟ مودي ڪونج جو سڱ مجيري جي نوڪر رموڙي کي ڪڄاڙي لاء ڏنو. ابا ڳالهه ته توهجي سچي آهي پر ٻي گهٽي ڪين هئي پوء ڪڄاڙو ڪيون. ٻيلي ڀوريا، هي برادري اسان مجبوري ۾ ڪئي آهي. ڪهڙي مجبوري آهي اوهان کي؟ هيڪو ته گهٽي ڪين هئي، ٻيو جيڪر جواب ڏيون ها ته اسان سين به آئون وارو ساڳو حشر ٿئي ها. اي ڪاڪا لڏي وڃو ها پر ان ڇوري کي ڪونج جو سڱ مه ڏيو. ٻيلي هاڻ ته زبان ڪري ڇڏيسين، ڪا ٻي ڪين ٿيندي، پوء جيڪو نينگري جو نصيب. ٻيلي ڪاڪا اوهان جي مرضي پر مون کي اي ڳالهه ڪين ٿي وڻي. اي ٻوڙي، ڀوري لاء ڪا چانهه ته ڪاڙهه، الائي ڏينهن ڪنا پوء آيو آهي. ها ها آئون هاڻي ئي ڪاڙهيو ٿي وٺان ڀوري لاء چانهه. ابا ڀورا، او ابا ڀورا. جي اما، آيو. ڪٿي ٿو وڃين ابا؟ اما ٻنيء تي ٿو وڃان، الائي ڏينهن ٿيا آهن، ڏٺي ڪينهي. هائو ابا، ڀلي وڃ، پر هن موئي مروان جي من منجهه الائي ڪڄاڻو آهي. اي اما، هن جي من ۾ ڀلي خلل هجي، پر ٻني ته هن کي موئي مارائي ڪين ڏينداسين. جهيڙو ته جهيڙو ئي ڪار. او ابا، هاريان ڀريان جهيڙو مه ڪج. اي اما، آئون جهيڙو ڪين ڪندس، پر اي شوق ان کي آهي ته پان ڪڄاڙو ڪنداسين. پٽ، پوء به جتن ڪج، جتن بنا ڪجهه ڪينهي. اي هائو اما هائو، تون ڳڻتي مه ڪر. ها ابا، وڃ، رب خير ڪندئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.